بوشدو، خیمه‌لر بوشدو. فقط عترت اطهار قالیر. نه مهاجردن اثر واردی، نه انصار قالیر. نه علی اکبر و نه قاسم دلدار قالیر، بیر حسین، بیر ستمر، بیر ده علمدار قالیر. قولاق آسین، آل شعری، یاخشی قولاق آسین. هه، گؤزل ده قولاق آسین سیزه. بیر ستمر، بیر ده علمدار قالیر. او دا اذن آلماغا سلطانیدن اصرار ائله‌ییر. شاهین قوشونوندان اوچ نفر قالیر. قوشون، بیری اؤزودور، شاه اؤزودور. بیر قوشونو بیر اوزاقدا بیر سارالان بالادیر، اؤلوبدور، سوسوزدان اؤلوبدور. اما بیر دنه پرچم قالیر، تمام گؤزلر او پرچمده‌دیر. تمام گؤزلر او پرچمده‌دیر. کیم یاپیشیب او پرچمدن؟ بیر ال یاپیشیب کی، او الین اوسته ال گلیر. او الی دالا قایتاران یوخدور. او دا اذن آلماغا سلطانیدن اصرار ائدیر. بئله یالواریر. هردن گئدیر خیمه‌لره، گلیر: «حسین، سنن اؤز زهرا، دای منی یولا سال.» یاپیشیب دامن مولای وفاداریندن. یاپیشیب دامن مولای وفاداریندن، ائله بیل حاجی توتوب کعبه‌نین آستاریندن. شبنم خجلت آخور لاله‌ی رخساریندن. یوسف حیرتده قالیب گرمی بازاریندن. هاردا یوسف بو قدر گرمی بازار ائله‌ییر؟ سیدی، وئر منه رخصت، ائله مشمول کرم. سیدی یا، قارداش یوخ. سینه‌می تنگه سالیبدیر، بیلیرسن، غصه و غم، مدرک عشقیمی، مدرک عشقیمی قیل لطفووه توشیح و رقم. طاقتیم یوخدور، حسین، سوسوزدان ملشه اهل حرم. حسین، بیر قولاق وئر خیمه‌لرووه. گؤر نه یاندیم سسی دونیانی توتوب، آقا. العطش صوتی، آقا، روحومه آزار ائله‌ییر. آی زهرا بالاسی! زینب دئییر، باخ، یمن، بئله تیتره‌یه-تیتره‌یه دئییر، آی، غیرت اؤلدورور. باغلاییبسان نییه شهباز کیمی شهپریمی؟ حسین گوهریم نانیدی، قوی راضی ائدیم مشتریمی. داریخ ای قلبیم، عباده گؤروم اکبریمی. قلبیم، عباده گؤرورم اکبرینی. حسین، من ده آزاده‌یم، من ده آزاده‌یم، آزاد ائله‌سن اللریمی. ابوالفضل، اؤزوندن کؤمکلیک ایسته‌ییرم، بونو اوخویا. من ده آزاده‌یم، آزاد ائله‌سن اللریمی، گؤر نئجه جنگده اعجاز بو قوللار ائله‌ییر. گؤر نئجه جنگده اعجاز بو قوللار ائله‌ییر. ننه‌م بو قولو نه اوچون بسله‌ییر؟ آتام الی نییه اؤپدو بو قوللاری؟ جنبشه گلدی بو سؤزدن او کرم دریاسی. شاهدین رزمه مخیر ائله‌دی عباسی. عباس، گئت. گئدیردی دولو گؤزله دئدی. او «گئت، گئت» کلمه‌سی دولو گؤزله دئدی. عباس، گئت، ائلیه بیلسن، فقط بو بالالاریما بیر آز صورت. الله. بالالاریم یانیر، بالالاریم یانیر. بالالاریم وار، بالالاریم وار. بالالاریم وار، بالالاریم وار. گئتمه‌یه مجلسه باخ. امر پروازی آلیب، امر پروازی آلیب، قاف شرف عنقاسین، شاد و بشاش اولوب مرتضوی سیماسی. گئدیر عباس، گئدیر عباس، حسد گنبدی دوار ائله‌ییر. احسن، احسن دئییر روح‌الامین همتینه. قدسیان عالم معنا دیل آچیر مدحتینه. شهدای احدون روحو گلیب خدمتینه. هه؟ او جور گئدیر. شهدای احدون روحو گلیب خدمتینه. باخیر حسرتله حسین قارداشینین قامتینه. دده باخ، سنی نه دؤنوب بولبولون، اؤزون گلیر. باخیر حسرتله حسین قارداشینین قامتینه. ساچلاری الده، دعا خیرداجا قیزلار. بالاجا قیزلارین الینده بیر سو جامی قالیب، بیر ساچلار قالیب. بئله دعا ائدیر. الله. عیبی یوخ، قوی بونو بورادا دئییم. گئدک، الله، حسین منه امر ائله‌ییب، گئدم سو گتیرم. ائله گئدک، عباس، ائله گئدک. الله، ائله سو. گؤردو دالیدان بیر یانا-یانا سس گلیر. دده‌م اوغلو، سن بیر ننه‌م زهرادان.